ایدہ پا صحافتی جون پاندے ایدہ پا سماجی جون پاندے خبر کبھی او مونگ لا کوشش ہم پکار دے چھے مونگ صرف دا ٹول پروگرام دے نصر اللہ افریدی دے جون نا دیل چاپے دا روتا ہو گو ادھا پا جون پاندے مونگ خبری اتری ہو گو پروگرام پا قیدہ آغاز دے تلاوت دے کلام پاک نکو او دا سٹیج بھی ساکیب افریدہ ہے دے مونگ جلن سیکٹری بوڑے پریس کلام ہم دے او اما پا خبلا ہم زکتا سٹیج زیماری ویسر آغاز دا چیدہ یو بہترین شخصیت یو ہر شخصیت دا پریس کلام دا کم کچھ مونگ ناز دا بیلڈنگ یوش دے نور صافیان ہم خود دے شہید ہم پکی غٹ کردار ہو چی دا کسما دی بوڑی دی ترکی دی بوڑی دا بیلڈنگ بہت راولے دے نوزے کا مو ہم بڑھن کو بگڑلا چی زا ہم کدواز علی صدر پوتے ہوں کدریز علی پوتے ہوں کو حق دے چی دا غا پا دی سٹیج اغازی موریز پخپلا واخلا مو امسرا ساکی بفرید آئی بے حال دی موسیقی